السلام علیکم۔ لڳدے اڄ میݙے ویور ستے پئن۔ میں لیٹ آئی ہاں، 1 گھنٹہ لیٹ لائیو کر ݙتی ہے۔ نہیں، نہیں، جاڳدے ودن، جاڳدے ودن۔ اچھا، لائک we کرو چا، لائک اتنا سارے۔ واہ واہ، سارے جاڳدے پئے وے۔ سارے کوں وعلیکم السلام تھی ڳیا، وعلیکم السلام۔ 43، 43، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لائک we کرو چا نا، 43۔ سارے آہدے پئن توں کیوں کائنی ستی حالی تک؟ کیونکہ میں لائیو آوݨا ہم تے اڄ کل میں ولاگ کائنی اپلوڈ کیتا۔ میں آکھیا چلو میں لائیو آ تے ویوراں نال حال احوال ونڈ گھناں۔ 51، واؤ، ماشاءاللہ، اڄ 51۔ میں مطلب جݙݨ دی لائیو آوݨ پئی ہاں، اڄ 51 ݙٹھے، ماشاءاللہ۔ اللہ سیاں نظر بد کولوں بچاون تے ہیں کولوں زیادہ ہوندے ہن سٹارٹ اچ۔ تقریباً 300، 400 بندے وی ہوندے ہن، لیکن گھٹ تھی ڳئن۔ 44، لائک we کرو چا۔ یونی کھلݨ والی ہے، بس تھوڑے جیہے ݙینہہ رہ ڳئن، ول قید شروع۔ کون پچھے؟ وہاب ملک۔ یونس بلوچ آہدن ڈڈھ کیسا؟ ڈڈھ ہݨ ٹھیک ہے۔ ملک یاسین، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناصر عطا، فیصل لشاری، کب آ رہی ہو ملتان؟ ٻہوں جلد۔ ظاہر عباس، وعلیکم السلام۔ سانول جکھڑ، لائٹ تو آن کرو۔ ساݙے پاسے لائٹ کینی، کھمبے پٹ ڳئن، بل کینسے بھریا۔ اکرام اللہ، کون سی یونیورسٹی ہے آپ کی؟ محمد جمیل، ثاقب چانڈیہ، ہارون عثمان۔ رضوان ساحل، ہم اچھے نہیں ہیں۔ کیا تساں سارے اچھے وے؟ میں پنجابی ہوں اور میری کیا؟ عاطف آہدن، میں پنجابی ہوں اور میری جان سرائیکی ہے، سارا دماغ کھا جاتی ہے۔ اچھا، سرائیکی دماغ کھاندن۔ میں کافی ݙینہہ کولوں بعد لائیو آئی ہاں اڄ۔ انشاءاللہ میں ہݨ ڈیلی لائیو آساں، کیونکہ اڄ کل نا ٻہوں زیادہ بزی ہاں، ٹائم کینی ہوندا ولاگ بݨاوݨ دا، تاں میں آکھیا لائیو آ ویندی رہساں۔ اکرام اللہ آہدن، BZU آئی ہو کبھی؟ کیا پتہ میں اتھائیں پڑھدی ہوواں۔ بالکل، سرائیکی دماغ کوں ٹھار ݙیندے ہن، بالکل۔ یونس بلوچ آہدن، بزی کیوں، کیا وجہ؟ بس بندہ ہوندے کئی بزی، وجہ تھی سڳدی ہے، ہݨ سارے تاں نہیں پبلک کرݨے ہوندے۔ فیصل لشاری، میں فاضل پور کا ہوں لیکن اسٹڈی ملتان کر رہا ہوں۔ اچھا۔ سارا بلوچ آہدی ہے، حیاتی ہووی مزار توں آخری ہئیں۔ اچھا۔ محمد جمیل آہدن، میری شادی کے لیے دعا کرو۔ سارے دعا کرو محمد جمیل دی شادی تھی ونڄے۔ شہباز لغاری، مجھے لگتا ہے میرا سوال بہت مشکل تھا۔ کون سا؟ غضنفر علی، سارہ بلوچ، وہاب ملک، ولیج ٹائم۔ حیدر، لائٹ آف کر، لائٹ آف کر۔ ہاٹ سپاٹ میݙے ایم بی کائنی، تھوڑے جیہے۔ ہاں، ݙساں بھلا سویرے پاپڑ دے بݨا کے کیویں ڳیا بھلا۔ ݙینہہ کولوں 8 وڄے کولوں راتیں 6 وڄے والا پیکج ہے۔ ہاں، او تاں ساݙا ہی ہوندے پیا۔ سویرے ݙینہہ دا گھن گھدا کر۔ ہݨ میݙے اڄ آخری ایم بی ہن جیڑھے ختم تھی ویسن اڄ۔ حیدر، گانے بند کر، کاپی رائٹ آ ویندے۔ اچھا۔ کیا آہدن؟ ہک تاں میکوں تہاݙے میسج نہیں سمجھ آئے، کیا آکھے وے؟ فیصل لشاری آہدن، کیا آپ کو پتہ ہے فاضل پور کا؟ ناں تاں سݨیا ہے۔ رضوان ساحل آہدن، ابھی کہہ رہی تھی لائٹ نہیں ہے، ابھی کہاں سے آئی؟ موبائل دی لائٹ آن کیتی ودی، فلیش لائٹ۔ سارہ بلوچ آہدی، کیڑھے سٹی توں ہئیں؟ مظفر گڑھ سٹی۔ ندیم آہدن، مجھے جواب تک نہیں دیا، افسوس، میسج پہلے بھی کیا۔ میں تاں ساریاں کوں جواب ݙیندی ہاں۔ منظر حسین، میرا کمنٹ اگنور کر ڳئی؟ نہیں۔ ملک عارف آہدن، مسات کتھاں گم ہئی؟ سیف اللہ پردیسی دا سلام۔ حیدر، ایک منٹ، لائٹ آن کریں۔ حیدر، لائٹ آن کریں۔ ایک منٹ کر تو سہی۔ بند کر ݙیوں گا۔ ݙیکھ، بھرا نہیں حیدر۔ شہباز لشاری، لغاری بلکہ۔ Muzaffargarh is beautiful city, where location from you? اے تاں میکوں آپ کوں پتہ کائنی۔ ملک فرحان، وعلیکم السلام بھائی۔ منیب خان، وعلیکم السلام۔ میں ٹھیک، تساں کیویں وے؟ غضنفر علی آہدن، ویڈیو کیوں نہیں بݨائی؟ ویڈیو بزی ہامی، ایں سانگوں نہیں بݨائی۔ تاں میں آکھیے روزانہ لائیو آندی رہساں، جتنی ݙینہہ ولاگ کائنا اپلوڈ کریساں تاں اتنی ݙینہہ لائیو آ ویندی رہساں۔ محمد عمران آہدن، ڈوڈو کیسا ہے؟ ڈوڈو ہݨ ٹھیک ہے بالکل۔ لقمان بلوچ، میݙا کمنٹ پڑھ، پڑھ گھدم۔ اچھا، سیف اللہ بھائی، یونس بلوچ۔ وہاب ملک آہدن، تساں اپݨا ڈیپارٹمنٹ نہیں وے ݙسیا۔ ڈیپارٹمنٹ تاں پتہ کائنی، میݙی یونیورسٹی ڈیپارٹمنٹ ڈھیر ہن۔ محمد محسن، وعلیکم السلام۔ اچھا، اے ݙسو، تساں سارے جیڑھے میݙی لائیو جوائن کیتی ٻیٹھے وے، سارے میݙے سبسکرائبر وے یا کوئی اینجھا ہے جیڑھا سبسکرائب کائنی کیتی ودا؟ مینشن کیا کرو ڈیئر ٹک ٹاک اکاؤنٹ پر، سارا بلوچ۔ اچھا۔ غضنفر علی آہدن، ایک ویڈیو بنا دو ضرور۔ منظر حسین، آپی کیا حال ہے؟ میں ٹھیک۔ Beauty of Dubai. آہدن مسات کئی ڈھولے شولے دے بارے اپڈیٹ۔ او ول کل میں تہاکوں ٹک ٹاک تے ڈھولے دے بارے اپڈیٹ ݙیساں۔ ارننگ ٹیوٹوریل، آپ کی وائس بہت اچھی ہے اور سرائیکی بہت ہی اچھا بولتی ہیں۔ ہاں، وت وے۔ میکوں تہاݙے ڳالھیں دا تاں یقین کائنا تھیندا ہئی۔ میکوں لڳدا ہئی میں بس مسکے لیندن۔ کجھ ݙینھ پہلے میں ڳئی ہاں اپݨے دوست دے گھر، تے بلکہ او میݙے گھر ہی ہے۔ گھر ونڄ تے او میکوں ݙسیے کال کر تے، آہدی ہے میݙی فیملی والے آہدے پئن، اوندی امی، اوندیاں کزناں، مطلب جیڑھے جیڑھے ساݙے گھر آئے ہن، کہ انہیں the language ٻہوں اچھی ہے، تہاݙا ٻولݨ، تہاݙا اخلاق ساکوں ٻہوں اچھا لڳے، مطلب لہجہ۔ سرائیکی تاں ہر کوئی ٻولیندے۔ ہݨ تساں اے نہ کہہ کہ پھڈدی پئی ہے یا اپݨیاں تعریفاں کریندی پئی، میں تہاکوں ݙسیندی پئی ہاں، میکوں یقین تھی ڳیا۔ عدیل آل ٹھرکی حاضر ہوں۔ ملک عثمان، ماشاءاللہ آپ کی آواز اچھی ہے۔ بس تعریفاں کیتی رکھو، میں خوش تھیندی ہاں۔ محمد محسن، ہاں جی ڈیئر، سبسکرائب کیا ہوا ہے۔ محمد جمیل، مجھے آپ سے نہیں، آپ کی آواز سے پیار ہے۔ اچھا۔ محمد عمران تھہیم، مسات میں نے آپ کو آج سبسکرائب کیا، آپ کی لائیو آئی پھر۔ اچھا، ماشاءاللہ، ویلکم۔ وہاب ملک آہدن، ساݙی منگیتر وی اتھائیں ہوندی ہے، بی بی اے اچ۔ کتھاں ہوندی ہے؟ ناصر عطا، یقین کرو سرائیکی بہت ہی اچھا بولتی ہو۔ شاید ہݨ میکوں کجھ کجھ یقین تھیوݨ پئے ڳئے۔ بس گیم، سلام۔ وعلیکم السلام۔ عدیل، مجھے جو بھائی بولے میں اس کی تعریف نہیں کرتا۔ عدیل بھائی، عدیل بھائی، عدیل بھائی، عدیل بھائی۔ اچھا، منظر حسین، رضوان، ساحل۔ پردیسی لوگ، اے تاں میݙے ٻہوں پراݨے ویور ہن، میکوں شروع کولوں یاد ہن۔ میݙی فرسٹ ویڈیو تے وی انہاں دا کمنٹ ہئی۔ وعلیکم السلام، پردیسی لوگ 512۔ شہباز لغاری، may Allah God bless you my dear, good night. Nadeem, ٹک ٹاک تے کوئی سرائیکی سانگ بݨاؤ۔ اچھا، کوشش کریساں۔ عدیل، رضوان، فیصل۔ فیصل آہدن آپ میری بہنوں جیسی ہو۔ بالکل، تساں سارے میݙے بھرا ہیوے، بھراویں وانگوں نہیں وے، بھرا ہیوے۔ اچھا، سیف اللہ، میں تے تہاݙا سبسکرائبر ہاں۔ جی ہا، بالکل، تساں میݙے سبسکرائبر ہیوے تے میکوں تساں یاد ہیوے۔ موبائل کون سا ہے آپ کا؟ موبائل ہے میݙا، ݙساں تہاکوں ول بےعزتی نہ کرائے، ٻہوں پراݨا ماڈل ہے، ویوو Y11۔ 11 ہوندے، 11 ہوندے۔ او ہے 11۔ ولا کیوں ہک دفعہ تھی نہیں ڳیا؟ ہیں؟ حیدر؟ 10 تاں۔ تاریخ کوں ول میچ ہے انڈیا تے پاکستان دا۔ جی جی، آئی فون تاں ہے پیا۔ فیصل لشاری، میں رہتا ویسے ہاسٹل میں ہوں۔ اچھا۔ شہباز لغاری، congratulations on getting iPhone. I phone ہݨ میں ٻیا گھنݨے، آئی فون the ٻیا ماڈل۔ دعا کرے کہ گھن گھناں، اللہ سئیں فرصت وی ݙیون، رزق وچ وی اضافہ کرن، میݙے وی تے تساں ساریں دے وی۔ آکھو آمین۔ پردیسی، مہنگائی کا سناؤ، کہاں تک پہنچی ہے؟ مہنگائی میری دوست عروج تک پہنچ گئی ہے۔ عروج ہن ڈھیر سارے میرے دوست ہی، کوئی ہک تاں کائنی، سارے آہدے ہوسن، ہݨ میرا ناں گھدی پیو وی آہدی سی، میرا پنج چھی عروج ہن میرے دوست ہی۔ خیر۔ مسات، کمنٹ بہت دھیرے دھیرے پڑھتی ہو۔ بالکل۔ وطن کی خدمت کر ناداں، مصیبت آنے والی ہے تیری بربادی۔ ان کے مشورے ہیں آسمانوں میں۔ اتنا وݙا میسج، میسج آف اللہ۔ ݙیکھو نا کینجھے کینجھے لکھی ودے وے تساں ہیں۔ مدثر، وعلیکم السلام۔ سیف اللہ خان، سیف اللہ، نام سیف اللہ ولد حاجی مرید حسین لشاری، ڈیرہ غازی خان۔ اتھاں کہ میں ایہو استخارہ کریندی پیاں، میں تہاݙا یا کیا آہدن، تعویذ لکھدی پئی ہم۔ شہباز لغاری آہدن، if anyone want to meet you, how is possible, dear? It is impossible. اچھا مدثر، ٹھیک بھائی، تساں سݨاؤ۔ شہباز لغاری آہدے، now you are a star. نہ، میں سٹار کائنی، میں بندی ہی ہاں، میں حجاب زارا ہی ہاں۔ عدیل۔ کیا، کیا، کیا؟ اوپر کمنٹ میں پوچھ رہا تھا، آپ کا جانو ہے؟ سمجھ نہیں آئی عدیل بھائی، کیا لکھے وے؟ محسن، وعلیکم السلام۔ رضوان، اے کیا بھیجی پئے وے کارٹون؟ مدثر آہدن، دیکھا پھر پاستا اکیلے اکیلے بنا کے کھا لیا، ریسپی نہیں بتائی۔ ریسپی بس ݙساوݨ ٻہواں تاں تہاکوں ول شام نہ تھی ونڄے ہا۔ محمد جمیل آہدن، آپ کا رحیم یار خان کبھی چکر لگا ہے؟ جی ہاں، میں رحیم یار خان ہک دفعہ ڳئی ہم۔ او کݙݨ ڳئی ہم، میݙی ہک ٻہوں اچھی دوست ہئی، بلکہ بھیݨ ہئی، بݨی ہوئی ہئی۔ اوندے بھائی تے اوندے ݙو کزن ہکی ݙیہاڑ فوت تھئے، مطلب روڈ ایکسیڈنٹ دے وچ۔ تاں میں ڳئی ہم، شاید ݙوجھی دفعہ وی ڳئی ہم۔ انہیں دی امی فوت تھئین، ݙو دفعہ ڳئی ہم ہک ہی دوست دے گھر۔ ندیم آہدن، میں تیݙے لائیو ونڄݨ دے بعد ڈرامہ ݙیکھساں۔ کیڑھا ڈرامہ ݙیہدے وے ندیم بھائی تساں؟ مدثر آہدن، میرے لیے بھی استخارہ کر دو، میں آپ کی لائیو جوائن نہیں کروں گا، آپ وقت پہ جواب نہیں دیتی۔ سیف اللہ آہدن، کل دا بخار ہے۔ ملک عثمان آہدن، تین کمنٹ مس کر دیا آپ نے میرے سرکار۔ نہیں، میکوں جیڑھے نظر آ ویندن میں پڑھ گھندی ہاں۔ رضوان آہدن، آپ سٹار ہی ہو۔ ظاہر عباس بالکل ٹھیک ڳالھ کیتی ہے، آہدن، بادام کھانے سے کچھ نہیں ہوتا، بس بادام ختم ہو جاتے ہیں۔ اچھا، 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 ہݨ سمجھ آئی ہے۔ عدیل بھائی آہدن، کوئی آپ سے پوچھ رہا تھا، آپ کا جانو ہے۔ تو پہلے میں ݙسیمی کہ جانو مانو ہووے تاں میں ولاگ بݨیندی ودی ہوواں یا اتھائیں کہ لائیو ہی ٻیٹھی ہوواں۔ اللہ محفوظ رکھے جانو مانو کولوں۔ Now you are not a normal dear, you become a star. نہ میں ایب نارمل ہاں، لیکن یا خیر۔ سیف اللہ، السلام علیکم، آصف شاہ جمال سے۔ اے وت کیا کیا کمنٹ کیتی پئے وے تساں؟ ہک ٻئے نال لائن ملائی پئے وے اتھیں کہ میری لائیو دے وچ۔ انگلش وچ کمنٹ نہ کیتا کرو، میکوں پڑھݨ نہیں آندے۔ سکندر فرام لیہ۔ وعلیکم السلام۔ جتوئی ولاگز اینڈ الیکٹرانکس۔ محمد عمران، بالکل۔ مسٹر تجمل، وعلیکم السلام۔ حالی چھوٹا عاشقانہ، ندیم آہدن حالی چھوٹا عاشقانہ۔ سیف اللہ، آمین۔ کیا حال ہے آپ کی جی؟ میں ٹھیک۔ عدیل۔ زینب، زینب، میں ایک کمنٹ آئے پئے آہدے، میں نے نوٹ کیا آپ کی بہن کو گھر کا کام کرنے کا شوق ہے۔ اٹھویں وار میں کریندی کھڑی ہاں، ایں سانگوں تاں میں بزی ہوندی ہاں، ولاگ نہیں بݨا سڳدی، میکوں کم تے رگڑی پئے، کم نہیں کریندی میری بھیݨ۔ انشاءاللہ، انشاءاللہ، ون ڈے، انشاءاللہ، you become a big YouTuber، انشاءاللہ۔ شہباز لغاری بھائی آہدے پن، انشاءاللہ، اللہ سئیں تہاݙی زبان مبارک کرن۔ جتوئی ولاگز، آپ کی آواز بہت اچھی ہے، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، آمین۔ اللہ سئیں تساں ساریں کوں سلامت رکھے۔ غضنفر، میں ناراض ہوں آپ سے۔ کیوں ناراض ہے میرے بھائی؟ آپی جی، ڈوڈو کہاں ہے؟ ڈوڈو اپݨے گھر ہے۔ اچھا۔ سیف اللہ آہدن، دوست ہے دبئی میں، اکٹھے رہتے ہیں۔ عدیل آہدن، چل جھوٹی، وہ کام کرتی ہے۔ کشا نہیں کریندی کم، او وݙی ڈھیٹھ ہے۔ رضوان آہدن، مسات میری بات کا جواب نہیں دیا۔ میں تیݙی ڳالھ دا جواب ݙتے؟ کیا وجہ کام نہیں کرتی زینب؟ زینب پتہ نہیں، موڈی بندی ہے، ضد کریندی ہے، ول کم نہیں کریندی، میکوں کرݨا پئے ویندے۔ کون ہے؟ مسٹر تجمل، یہاں تو بہت گرمی ہے پاکستان میں، پہلا دن بہت ٹف تھا۔ پہلے تساں سوئٹزرلینڈ وچ گزار تے آئے وے، کتھاں آوے؟ Why you not reveal face, dear? کیونکہ میں کوجھی آں، ساؤں کیمرے دے سامݨے نہیں آ سڳدی۔ تساں سارے میکوں ولا ان سبسکرائب کیتی ویسو۔ کیا ہے؟ پرویز احمد، وعلیکم السلام بھائی۔ آہدن، السلام علیکم حجاب صاحبہ۔ پرویز احمد، وعلیکم السلام۔ صحیح صحیح، شکر ہے تے یاد ݙیوا ݙتے وے۔ دعا کرنا سسٹر، اکتوبر میں میرا رزلٹ ہے سیکنڈ ایئر کا۔ تو میرے ذہن اچ کائنا ہئی سیکنڈ ایئر والیں دی وی تعریف شریف کرݨی ہے ٹک ٹاک تے، ہیں۔ اعجاز سرائیکی آہدن، کیا حال ہے تیݙا؟ میݙا حال تاں ٹھیک ہے، توں اپݨا حال ݙے۔ آپ نے ویڈیو نہیں بنائی، غضنفر علی آہدن۔ میکوں مینشن کر تے کمنٹ کر ݙتا کرو یا ہاں مینشن کر تے ڈیوٹ وغیرہ، تے ول میں تہاݙی ویڈیو ݙیکھ تے تہاݙی کیتے ویڈیو بݨا ݙیندی رہساں۔ مسات جانو مانو سے نفرت کیوں ہے؟ میکوں نہ نفرت ہے نہ محبت ہے، میݙے جانو مانو ہووے نا تاں پتہ لڳے جو کیوں ہے۔ منیب خان آہدن، پچھلے میچ کا ابھی تک ارمان لگا ہوا ہے، انشاءاللہ اگلا میچ پاکستان کا۔ ویسے آپس دی ڳالھ ہے، انڈیا والے کتی بݨائی کھڑے ہن، 243 پتہ نہیں کتی ہن۔ پاکستان والے بݨا گھنن نا 243 رنز، پتہ نہیں۔ شہباز لغاری آہدن، 12 کا رزلٹ تو 12 ستمبر۔